اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑیا رہوائے، اساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، عرض کرینے ہیں، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 9:30 دا، تے ٻال ہی ماشاءاللہ لڳے ڳئے ٹیوشن پڑھݨ۔ تے اساں ذری بازار ویندے پئے ہیں، ساݙی اڄ مزیدار ویڈیو تھیوݨ لڳی۔ اے جیڑھے پئے برتن، اے برتن ہے، جسی دے برتن ہن پئے، اے ساݙے کول ایویں فضول پئے ہن۔ تے اے فضول پئے ہن تے میں اپݨے گھر والے کوں آکھیا، میں کہ ایکوں جیڑھا نا، انہیں کوں ݙے کے ولا کوئی اتھاں وینے ہیں تاں برتن کائنی ہوندے ساݙے کولوں۔ کہیں ویلے کہیں دے کولوں منگدے ہیں، کہیں ویلے کہیں دے کولوں۔ ولا چا ونڄ کے اساں اتھوں والا سامان ہی اتھوں چا کے نہیں ونڄ سڳدے تے اتھوں والا اتھوں نہیں چا سڳدے۔ میں کہ ایکوں ݙتی ہوں، ول ایندے بدلے کئی دیگڑی گھدی آسوں، کوئی چاہ والی دیگڑی گھنݨی ہے، او گھنݨی ہے۔ کوئی دیگڑی بھاڄی واسطے، سالن پکاوݨ واسطے، او ہی گھنݨی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اے نہ گھنسن، اے سٹیل دا ہے سن۔ سٹیل دا سامان نہیں گھندے، جسی گھندے۔ ساݙی ٻہوں مزیدار ویڈیو، ویڈیو دے نال رہوائے۔ تے ماشاءاللہ اساں تیار تھی ڳئے سے، میں ایندے ذری پکھا بند کر کے نا، پکھا نہ چلے کھڑا۔ فیضو سامان شمان چائی کھڑے۔ گیس والا چولہا 1 کلو رکھن بھرویسوں، کیونکہ اتھاں کاٹھیاں کائنی، ذلیل تھینے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے اساں ڳلی چوں پیدل ٹردے ویندے سے۔ کل جیڑھا 2000 ملیا، میں گھر والے کوں آکھیا کوئی برتن گھنوں چا۔ تے جیڑھے ویلے اساں گاؤں ویندے ہیں، ٻہوں ہی تنگ تھیندے ہیں۔ کہیں ویلے کہیں دے کولوں منگدے ہیں، کہیں ویلے کہیں دے کولوں منگدے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ گرمی بھی ٻہوں زیادہ ہے۔ گرمی بڑی ہے۔ اڄ ٻہوں زیادہ ہے، حد ہو ڳئی کھڑی گرمی۔ تے ماشاءاللہ اساں ہݨ جیڑھا نا اپݨے گھر دے بالکل نزدیک ہیسے، جیڑھے چیزاں گھنݨیاں ہن تہاکوں ݙسینے ہیں بھئی کیویں گھدیاں سے، کیویں گھدیاں سے، کتنے دیاں ہن، تہاکوں سارا کجھ ݙسینے، ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے ماشاءاللہ اساں گھر پہنچ چکے ہیں، پر لیکن پکھا بند کرݨی ہے، شور آندے ویڈیو دے وچ۔ تے ولا کم خراب تھیندے۔ پکھا کر گھدے بند، تے تہاکوں ݙکھینے ہیں کیا کیا اساں خریداری کیتی ہے۔ تے ٻالاں دے ماشاءاللہ پیسے ملین ساکوں 6000، 3، 3000 ہک ہک ٻال دا ہئی۔ تے اساں ماشاءاللہ ہݨ کڈھوا کے اساں ولا بازار ڳئے سے۔ کیوں ڳئے سے، او وی میں تہاکوں تفصیل نال ݙسینی ہاں۔ ٻاہر بھی نظر ہک تھکے ودے ہیں ٹر ٹر کے۔ او ایویں ہے کہ اساں جیڑھے ویلے اتھاں گاؤں وینے ہیں تاں ساݙا سامان کائنی ہوندا، اساں کہیں کولوں دیگڑی چاہنے ہیں، کہیں کولوں چمچہ چاہنے ہیں، تاں کہیں کولوں کشا چاہنے ہیں۔ تاں اتھاں ساݙیاں پورا سورا چیزاں ہن پیاں۔ تے ہر ویلے چا کے آ ہی نہیں سڳدے، چا کے ونڄ ہی نہیں سڳدے۔ تے میں گھر والے کوں آکھیے کجھ چیزاں گھنوں چا، جیڑھا اتھاں ہی رکھیسوں مختصر۔ تے جیڑھے ویلے ڳیا اپݨا اتھاں ہی کھادا پکایا۔ اے ݙو چنگیراں گھدے می۔ تے اے کڑاہی گھدی می، کڑاہی گھنو آ یا دیگڑی گھنو آ، لیکھا ہک آ ونڄ پوندے۔ ہک چھوٹی کڑاہی گھدی می تے ہک چھوٹا پتیلا گھدی می۔ میں اللہ تہاکوں انہاں the rate ہی ݙسینی آں بھئی کتنے دے ہن۔ چار پیالے گھدے سے تے 1 کلو امب دا گھدے سے۔ ٻیا کیڑھی شے؟ اے آلو بخارے، آلو بخارے گھدے سے تے ہک تالا گھدے سے کمرے واسطے۔ کیونکہ ساݙے کمرے دا تالا کائنا ہئی، ترٹا ہویا ہئی، اساں لا کے ویندے ہاسے۔ تے اے تالا گھدے سے۔ اے ہے تالا، 500 دا تالا ہے۔ تے انہیں دا کتنا بݨیا؟ او بالٹیاں ݙتے سے۔ اے 1500 روپیہ گھدے سی۔ 1500 انہیں چیزاں دا گھدے سی۔ 1500 اے کیوں؟ 400 روپیہ۔ تے او 400، 450 روپے دے او بالٹیاں تھن، جیڑھے اساں چا کے ڳئے سے۔ تے تے 2000 دا سامان ہی ہے۔ ایویں آکھ 2000 دا اے سامان، اے چار پنج چیزاں ہن، ہک کڑاہی تے اے چار پیالے۔ تے اے چار پیالے تے ݙو چھٻے۔ تے اے 2000 دا سامان آیا پیا۔ اڄ اتنا مہنگائی تھی ڳئی ہے، دماغ گھمیا ڳیا ہک واری سݨ کے۔ نہ تاں 200-300 دی دیگڑی ہوندی ہے، اڄ او 900 دی دیگڑی ملدی پئی ہے، صرف سالن واسطے۔ مطلب میں اے کڑاہی چا گھدی ہے۔ چلو میں کہیندے چ آسانی تھیندی ہے پکاوݨ وچ، بندہ تکھے تکھے پکا گھندے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ اڄ تہاکوں مزے دی ہک ٻئی ڳالھ ݙساواں۔ فیضو ضد کر ڳئے بازار وچ، میں کہ کیوں ضد کیتی کھڑے؟ آہدے میکوں سہرا گھنا ݙے۔ عینک ہی۔ عینک گھدی سی تے اے سہرا ہی گھدے سی، 100 روپیہ ایندے تے بھروائے سی تے عینک گھدے سی۔ اے تاں لا ساݙی۔ اے گھوٹ بݨدا پئے۔ اے اصل تیاریاں کریندا ودے، رن ہے ایندی بیمار۔ گردے دی مریض ہے۔ خدا نہ خواستہ او مر پوے تاں اے چیزاں کٹھیاں کریندا ودے، ودے چلو وقتی وقتی اپݨا سنجوگ بݨیندا آواں۔ اللہ خیر، بھائی پیدا دے دے تو نہ مرے۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً ایدے پیا سو 12 وڄ کے 40 منٹ تھیندا پیا۔ تے روٹی دا کھانے the time ہے، کھانا کھاندے پن۔ تے اساں امب گھن کے آئے ہاسے، چلو میں کہیا اڄ امب نال گزارا کرو، روٹی امب نال کھاؤ۔ اڄ مزے نال کھاندے ٻیٹھن امب۔ ہائے کرو ویورز کو۔ السلام علیکم کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے بجلی ساݙے کول ہے کائنا، پکھا اساں سولر والا چلائی ٻیٹھے ہیں۔ تے گرمی شدید اتنا ہے، حد کولوں زیادہ۔ اے ݙیہدے پئے سو۔ فل اکھیں کڈھی کھڑے سورج، فل اکھیں۔ میں ذری ایݙے آن کھڑی ہاں تے پکھا چلیا پیا تے پکھے دا شور آندے وچ، ویڈیو دے وچ۔ تے میں امب نال روٹی کھاندی کائنی، میں الگ چائی کھڑی ہاں، امب ایویں کھاندی کھڑی ہاں تے میں کو دی روٹی امب نال۔ ٻالیں کوں ݙتے، ٻال ماشاءاللہ خوش تھی کے کھاندے پئن روٹی اپݨی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ اڄ جتنا گرمی ہے تاں اتنا گرمی پہلے وی کائنا ہئی جتنا اڄ گرمی ہے۔ تے میں سویر دا اندر بجلی وی کائنی، بجلی وی اڄ حشر کیتے ساݙی، بجلی شہر اچ کائنی۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی، اگر پسند آئی ہووے لائک ضرور کر چھوڑائے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ ٹائم تھیندا پئے 4 دا۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔